أبي إثيوبيا أبستفعل على إسرائيل كساقيل تون إرتوان عجون نيرته تملس الله عقب دمان منجست إثيوبيا مثل محدر أجدل إيتو روحاتي جز زي البرنسبل واحد شديش شوارح حساب عمت هاونا سياس نقلبته قليلي إحنا كويس السنة اللي تحزب بالله ناي بوليتيكا بارات أطرح يقوم لهم زغل أبز حلفة 3 عامات من حاونا فلود قاشا تعدم نخبرتات هاجر زهرم كم زين ميديا نتسأل نتسي بعفنا خد كايرو إلكا خي تحسب سمعني إذا بابا اليوم حاسكم على سلت أنا بعل وفويسي هيك دفت اليوم أنا إذا خد بحرن دحر زيتونا نمالين لاينا نموتلكم سلت أنا تبل حداش تمسألة سبيتها بالله زفلت نجار يلن نبينا حتى جزحت عشيبك أنا خالي زقوا هاي كجا أدي بس يا أجيب معاكني ماما أوكي أجوخي تمرو إذا أنا زردي بلوه عقب المنجس إثيوبيا زجبر زلوا السبع أو تكبر سلام تعنا هبلي كما ياللهم كما يتغنيو كبرات في تواتن تختاتلتي شدن رياكت سوان جاير مسجن إنه هون لمون كم تلمود بحدش فيديو بلنا تراخيمنا لنا مالتيو كسام مودة مدب مسانا صنحو أم مودة ما تستلم ده ناس أيز خون رأيتهم أب كومنت بوتا صحفوا لنا ناس channel زي حدش تنحر داخلهم كلما كومنت سبسكرايب لايك إن شير مقباركم ما يترسعوا نمنا لهم عن فيديو خنسجرينا عملنا لهم عن فيديو بتعمل فلي زبالة تحسوا زلهم فيديو تطلعوا داي Welcome to Shidden Reacts 1 قداي أب إثيوبيا تأثيرهم زنورونا بإثرات تمريسهم استوهلوا زلوا إرتراويان مالتيو بزعوهم جميرنا كم قصلوينا تقداي زي كم تدريوا زلهم بزحات باسات ويكا تزعينهم يوم ني إرترا خيرهم زقلوا تبهلوا ويكا نعدم تباريرهم زبهلوا زلوا مالتيو نمن تايكم زي خوينو انتاي كيتهم زي من قالوا يقال زلون ليش تلاقي دسس كنا بلنا نقصلون رأيهم أب إثيوبيا أبستفعل على إسرائيل نيرهم تمالي نابي كم زو سلوم أي تفلتن جن كبابي كل عفر بتشحنكم زلوا تزاريبنا نيرنا حجون إرترا أتيمكم زلوا تحبير له مالتي زي أتوم تحت علمون زلوا مستفلالي أوارح نحيا أوارح أبي إثيوبيا أبستفعل إسرائيل كساقيل تون إرتوانا كندي ملك أقوم كندي بسلام كنا برو مقارم جن حجون إرترا تملس الله أتي زحزن نجار جن إرترا مسمول السخن تايخوني تمنا يكرم حجين تايقاتمو تمني إرترا استمرسو سلسة جزء مالتي فلاتهم نعم ودعتا استمول سمالتي قال يوم أبع عصب تأثير ماله زوخنا سبكوت حمايكل زوخنا سبكور خوايك قال يوم دما أبع دعويته تأثير ماله مات لذي كنوع دي حتى يزيد قبر زلو دوما الأسيات تقول فعله أبي إثيوبيا ساقي أبي إرترا ساقي سلازي حجون عقب المنجس إثيوبيا زجبر زلوا السبع أو تكبر أو تغكلي تزربا جن أنا زجر من زسحق أن حدا نجاري زلوا عقب المنجس إرترا نتزجبر زل حماق تكبر نتزجبر زلوا زسدد زلوا سدت نتي نتهز زوج زلوا عقب المنجس إثيوبيا نتي زجبر زلوا مالتيو كم زي حقي بزلوا مداين حرد أنا بزعدي أتيم كوينهم بحقهم ملكع كفانو واللوم حق زي أقول لهم تخوينهم كا حق كللات وهيوم كفانو أنت اللي أمون لزب تجيرو مالتيو أنت زي تخوين دم بتحجز فوق من قد خو نقالو نخلتيو جن عاوز ما أخذ زي زهسة توم تسعري مالتي ثمن سي توم ما بوضع خوينهم كم زي أي سجمي ولا نشجري ولا نكم تنجورين خم زي خنبلين مستمع خلا ما كست جلا يلوم زفكروا زلوا سبات أي تأمنوهم رئيس خمادنا بيلكم كأود ما مالتيو نحرد عمي ويك أقول بترخبكم مالتيو رجس أنيعي ويك تخيلكم نتجرهدهم مكاو تصنحوا أغفلوا عندكم من كيزاروكم نربط حد وجن نمنتاي ولني ده هدمكم بصغركم كترة بيخون كتعاتوا I don't know أيرد إننيو زود دايزي كبيتي مالتيو تجراي نابس ألا إلو حدا أبزناي TDA ويكا تجراي Development Association محبر حفشة وجوا يكايدا لي رامالتيو محبر لمع تجراي أبز محبر لمع تجراي حدا ناي ود من أصنت أما راحة نودو كيلو ماتيو نخي زارب تخل كيلو يزبل مستخل كلا زي زارب نحرد أخوين أنت هيدا أحد جبريلو أما خلق وارث ويخيد كمزي نيرو تخلطات من رأيه سرعة قبري لما أخل مالتي مجمرتا
سرعت كيجبر غيرو أما أخل دحر داي تزاربني الكا أبتبوت هذي كوفيلو ناي مركابو ولا حنت ربحان تقمن قلن يقول نسو تسيء خيد حدا نوريو باوروخ تزارب انت خيل كايك أخزارب تخيلو أو خوف تزول محاشة دحر دا زي زارب كوين جن السبزي نبينو بستفلي ملكو خوف زول ولا حنت نجر سلزي يلا تسيء خيد دحر دايلو تسيء خيد غات فوق اللمبر ولا حنت نجر تقبرو نجر يلا مبل عسر تخلته ناي محبر لمع تجراي حفشة وعلى يتغير نيرو مالت جنرال أسمبلي جن كونه كالن حوحات أتأني كوسا سلطان سنحي تجراي تدفع أي تدفع بناي تجراي واقع أو سلطان سنحي بناي تجراي واقع تاي مالتي تجراي تريلي مريت تاخد تريلي لألون تاي تهجر تريلي مسل عرسوسان أي تهجر مسل محدر أجدل إيتو حوحات يجز زي برينسيبل حوحات سلازي تقداي زي نابئي زغيد مالت قدم حجون كومينيرو ودبات يبهلو زقاوم يبهلو زدقف يبهلو نسمعنا كلنا مالتي كاوغنا موداتا تاينا نسمع تواريرو اي طفيو غلا اخيباتا يزبال كم زيغيرمم تا سنه سرعت زبان سوات تبهل غلا زلا قالون كم زلاتا نمشقات يتقملات حدا كمزي انا ولكوس وصي خويلم انتان كبل مالتي سنه سرعت مالت سرعت دي تقبرن كا مجمريا تاكاب نسخانو علخ ندحر دمص تزيب كاو تايدي زي بابيت ديو ازي بامبولا دي كزارب دحر زي تفقد له كان انت انا كزارب كحوسل زي تفقد انت وين كافت غياس انتاي كوف زبللنا انسك تاي لو ما نمسب كتسي اتانا بينا نخد لبزن ጨኒ قنا كويس الليلو ጨኒ قنا كويس لاسكول قصل ما بلا يداني سر مزغونه مجد مركز دلي كحين دا من نعيبو انا ناي افريقيا مرحسي كندزي اشحات وتقدراتن كندزي اشحات منسياتن دغلغلو توايو في مرعي افريقيا ولا عادي احنا قل كل نفسنا نشتنا عبنا قالنا ودنا عرجتنا في ما ينا نسد ثاني من ناقل انتاي متلميو صبو ده يفتول السبس مزغاني حاجرنا بصبوك الرأس لزي دليا انتاي دا حاجر يموت حاجر حزن حاجر تسفى مراد حاجر من نتفى مفلا نتفى حاجر حمانة تفى كم تخون تحجروا اي بحصيرو صبو زفتول سلازي يكون امبر زي توهابي يكون السباي زي نعنك بقى صبو يفتولن صبو سلازي يفتولي نتعدهم زيغير وازبل وقع وسيدنا لو نايزم ابو مالتي حراي 6 ورح يبلنا لسكتاي ناي منغس ايثيوبيا نسرعت اساس كنغلبطو نخلينا ابس انصيفنا ينا تمسمر تسرعتات هاغوش عدي تدالي يزلو نايش نغراتنا ندل سلازنا كوينات مخالا يدليكم امراصينا 6 ورح حساب عامت هاغنا اساس كنغلبطو ممكن أن نزلنا جون أمير قليليو تكوينا سبعلنا نقوله أو قدانا حد كويناتي لم يمتصوعوا زي حد كويناتي لم يمتصوعوا أين فسخاتكم أنزار إرترا تقولوا أنزار أفتى إرترا زول حاوكم تقولوا قارتي كوينات أي حد كوينات يكون إحنا كو سوسن إليت أنا تايم مسيل نيرو أي تردن أي تحزل تايم مسيل نيرو كوميديان مسيل نيرو إيش تلاقي جزي هابونا إيش تلاقي جزي سأجمع اللي أنت بتقول أنا بقى خمسي نايم حكي قليل ترى إني رايدنو أوكي it could be قليل إحنا كويس سنة اللي تحزب بالله قاشا تعدم نخبرتات هاجر زهرم إيرتراويان كم زيهم أتصل تجراوين نتمسرت إيرتراون ناتيو قال ما لازبل دسبكو تستناقد حانت غازيتنيا انت خوينا نقدميت وصيا زلامو ات تግራዋይ ድማ አሚኑ ነዓአ ከም ናይ ትግራይ ጋዜጠኛ እንድሕር ወስዳሎ ኮይኑ ከሸግረና እዩ ጽምዶን ሰርሖ ዘለና ስለዚህ እቲ ጽምዶን ሰርሖ ዘለና ብምንታይ ይጅምር ዘሎ እዩ ዝብል ኣብዚ ተናታት ኮንክሉዥን ንሶ ኣይወዳ እዩ ተዘረባ እዛ ከንፈሩ እንዳበለ ዝዛረባ እንዴ ሓቂታኒ ኣወል ስዒ ዘረባ ይቅረታኹም ብምግባሪ እንታይ እዩ ዝብል ዘሎ መሲልኩም እንድሕር ዳኣኹም ዚ መንእሰይ ኣብ መድህን ወይ ከዓ ኣብ ካልኦት ማለት እዩ ሓደ ወልቀ ሰብ ኮን ይኽእል ኣብቲ ወልቀ ሰብ እምነቱ ዘሎ እንድሕር ዳ ንሕና ከዓ ኦኬ ኢልና ነቲ ጽምዶ ከነካይዶ ደሊና እሞ እቲ መንእሰይ ከምዚ ዓይነት እምነት እንድሕር ዳ ኣልዩ ኮይኑ እንታይ ኢና ክንገብር ኢሉ ብኻልእ በኋላ እንታይ ኢና ክንገብር ኮሽን ታጊልኩም ሓዝዎሞ ትንገብሮስ ንፈልጦ ኢና ዛ ዓይነቱ ዘረባ እዩ ታይዳ ፍሉጥ ከምቲ ሰለስተ መማረጽ ዘለዋ ሚድያታት ኣብ ኤርትራ ንሳተን ሰለስቲአን ትገብር እሞ በቃ ኣብ ትግራይ ዘሎ ሚድያታት ብምሉእ ሒዘ ቢልካ ከም ድሌቱ ማለት እዩ
ተቋጻጽርካ ኩሉ ብጋዜጣ ሓዳሲ ኤርትራ ብታይዝ ባህል ብድምጽ ሓፋሽ ብኤሪ ቲቪ ከም ዝመሓላለፍ ኣብዚ ወንተን ክልተ ሚድያታት ኮይንዎን ከምቲ ናይ ቀደም ዝነበረ ዕንበባ ሓንቲ ዒልዎ ወቂላ ዝኾነት ቆጽሊ ነታ ዒልዎ ሽዑስ እኳ ናይ አግሪካልቸራል ውጽኢት የሪኣ ነይረን ሕጂ ከታይ ዝወቆል ዒልዎ ኣሎ ሓንቲ ጫፍ ጥይት ከሪኣ እንድሕር ዳ ኮይነን እምበር ማለት እዩ ከርያ ማለት እዩ ከምኡ ትምኒቱ ነጻነት ሚድያ ፕሬስ ታይባል ናይ ፕሬስ ነጻነት ገለገለ ዝበሃል ናይቲ ሳንሱር ንባዕሉ ናይቲ ምቁጻር ሬጉላቶሪ ፖሊሲ ጥራሕ ዘይኮነስ ኣብቲ ሳንሱር ንባዕሉ ናመረጽካ ደርፍ ተኮይኑ ንባዕሉ መን ከይሶ ልክዕ ኣወል ስዒድን ልፋዓተን ኮይኖም ከይስዎ ማለት ትደርፍ ዋላ ንባዕሉ ታይ እዚ ፖለቲካ ኣሎ ንመንግስቲ ዝትንክፍ ኣሎ ቃል ኣሎ ከምዚ ዝብል መንደላይ ዝብላሉ ሰጋር ዝብላሉ ኣውጻያ ክባሃሉ ማለት ኮም ይደሊ በቃ stupid እዚ never በቃ ይመጽን never ብስሩ አይመጽን እዚ ሚስማች እዩ አይንጣዓምንልና ማለት አውዚ ተጀመርካ ታሃት ገብር ዘለካ ንስኻ ኮንፎርም ትገብር ወይ ካ ክትሰማዕ ዘለካ ምስመኒው ምስትመድን በመንታይ በብቃት በኽእለት በብሉጽ ሐሳብ ሒስካ በመምጻ ኮም እንትኮይንካ ሶልካም አይዝኾነ ይኹን ሐሳብ ክመጽ ይኽእል እዩ ዓድና ሽምባያኔ ኣወል ስዒድና ካልኦት ናይ ወጻውን ይምጻ ንቀበል ንኽእልና ምንም ጸገም የለን ተተሳዒርና ተደይሲዕርካና ግን ማለት ወይ ካ ተዘይ ቀቲልካያን ሁሉ ወዲኻ ግን ከምዚ ናይ ሚድያ ነጻነት ሲ ባዓፈና ከካይዶ ኢልካ ከይተሐስብ ዘይንውሪ ነውሩኒ دوم مسماني زغون دول حجي ثم دس مسماني زي تتقنا دا ورا ورحي تكبرن الله بالله استتكبرون يركم نزي ويانين وناي تقراي تحاسبان زي دقل انجي خاق قلبك لكم حاوناين هناي تدنا لكم سمعوني إذا زي بابا قال اليوم حاسبكم فإذا لكم تسألات تقولوا دولا بلكم قد عرق كم زبها زربايلا أول ماشي أنا يا عبد شحلو تيوم طب شحلو ماشي نتيوم دموتو سبعتي تسألنا له يا مالسي مس عبت جراي كيركاسي عركايوم كابت جراي سوق كايوم أنا حنسا يتأراتري مالسي بعل سلطنة بعل وفويسي هكدفت يوم ወይ ቡሽጡ ነገርና ህግደፍት ኮይኖም ሲ ቡሽጡ ነገርና ኣታና ዝኸደለ ድዮም ነገሩና ሓቅ ነገሩና ይጠራጠሪ ንስኻ ተጠርጥር ተኮይንካ ሓቅ ዝነግሩኻ ኮይኖም እንታይ ዶም ንስኻ ንምንታይ ዘይጠርጥር ምጥርጣር ማለትን ሓቂ ዘይመርካውን እኮ ሓደ እዩ ኣይነግሩኻን It's amazing by the way حوسوس موال ጽቡቕ እዩ ከምኡ እሺ እስኪ አብርሽ ከተማ ፋራ ዝብልዎ ኣለዉ ደቂ ከተማ ናይ ፖለቲካ ፋራታት ጥራሕ ይኽብሎም ዝኽእል ዋላ ሓንቲ ጥራሕ እንታይ እሳቶም ዝዝምሩ በቃ ጠረው ኮንካ ንሓንቲ ነገር ሒዝካ ከም ዘላታ ብዛዕባኣ ኡይ ምባል ተማጉቶም ተዓጻጺፎም ንሓደ ርእስቲ መእተዊን መውፅኡን እንኳ ኣይኮኑን ዝፈልጥዎም ምፁ ኸማን መእተውን መውፅእን ኣለዎ ዝኾነ ኣራዊት በረኻ ሰፈሩ ክሰርሕ ከሎ መእተውን መውፅእን ይገብረሉ እዚኣቶም መእተውን መውፅእ ናይቲ ፖለቲካውን ኣይፈልጥዎን ጥራሕ እንታይ ዝገብሩ ስእልካ ድርቅና ንሓደ ነገር ከም ዘለዎ ብደረቑ ይወስድዎ እሞ ንኣብነት ጥሜት ተባሂሉ ጥሜት ኣሎ ጥራሕ ሽግር ኣሎ ሰብ ተኣሲሩ ኣሎ ተባሂሉ ተኣሲሩ ኣሎ ጥራሕ ከም እንዘላታ ብጥራኣ እዮም ዝወስድዋ ስለዚ ኣይተረድኦምኒ ታ ብጥሪኣ ታጥረግን ንሳ ኣይኮነትን ታብኣ ዘላ ኣይኮነትን ይዝብለና ዘሎ ብኻሊእ ባህላ ድሓን ንስኻ ተዓጻጸፈላ ተሓሳብ ንሕና ቀዲምና ገንቢትና ኢና ሻምፒዮና ይዕወት ውድእ መጀመርታ ኢልና ኢና እንገጥማ ከለና እንታ ግጥሚ ግምት ኣየድልዮና ኢሎ ምጽዋታ ሻምፒዮና ይዕወት ውድእ መጀመርታ ኢሉ ገጣሚ መን ሽደን ናተይ ኣታ ግጥሚ ባይዘይ ሻምፒዮና ይዕወተላታ ጉዳይ ፍልጥቲ እያ ግን እንታይ ዓይነት ጨወታ ኢኹም ትጻወት ዘለኹም እንታይ ዓይነት ጸወታ ኢና ንጻወት ዘለና እንድሕር ዳ ኢልካ ነው እንትነግረና ኢኻ ዘለኻ ባይዘይ ግድን ትንሶም ተኣነዛረዎም ዘለኹ ጥራሕ ወሲዶም ንስኡ ተረዲእዎም መልሳ ይህቡልን ልካ ተሓሰብ ተኮይንካ ንፈልጦ ኣለና ኢና ንጻወት ኣለና ኢና ንሕናሲ ካሊ ቀመራት እንዲዩ ብድሓር ኪንዮት ሰላም ባዕሉ ብስሩ ክመጽ እዩ ግዴታ መስት ሰላም በቃ መንኮልቲ ህዝብታት ግዴታ መን ስለ ዝበለ ይኮነን ጽምዶ ይሃሉ ኣያሃሉ ብዘይ ይግድስ ቶም ሰብ ጽምዶ ታይም ዝገብሩ ዘሎ ተዳኢልካ ምናልባት ጽል እንዳሰበኹ ስለ ጸንሑ ተጓዮም ዓርሶም የማዓራር የለው ናፍቲ ሰላም ገጾ
ዘይተርፍ ሰላም ስለ ዘሎ ሽዑ ካብ ንደርበ ብሕጅትና ማለት እዩ ካብ ብጋና ካብ ሕጂ ብሕጂ ነስሓ ወይ ከዓ ጣዕሳ ኣቲና ንስሓ ተቐቢልና ሰጊድና እንተፀናሕና ብዝብል እምበር ኣይተርፍ ቀጥሕውነት እኮ ብርጌድና ሓመዱ ሰሪቶም ተመስሪቱ እዩ ተመስሪቱ በቃ ነይሩ ርኢና ኣብዚ ሓለፈ 3 ዓመት መንሓውና ፍሉጥ ሕጂ ናይ ብሓቂ ሰላም እንድሕር ኮይኑ የስ ንድግፎ ኣነ ሕጂ ሰላም የዝደሊ ምስ ህዝቢ ትግራይ ተረዲኪ ሓንሳብ ግን ንመን ክትዕሞ ኢልና ኢናቶም ኤርትራን ንብል ዘለና ቢኮዝ ሕጂ ኣነ ዝሓስቦ ዘለኹ ኣብ መወዳእታስ ንመን እዩ ክትዕሞ ንህዝብና ድዩ ክትዕሞ ንመን እዩ ዝጥዕሞ ሞር ተረዲኪ ሶ እንድሕር ፅሩይ መንገዲ ኮይኑ ንህዝበይ ዝጠቅም ነገር እንድሕር ዘይኮነ ከዓ ኣነ ከዓ ገደል ይእተው ከዚ ወላ ሓንቲ ትርጉም የብሉን ተረዲኪ ኣንለስ ባሕሪ ክንሕዝተ ዘይኽእልና ባሕሪ ትውናቱ ኮይንኩም ንከላኸለልኩም ንኽእል ኢና ባሕሪ እንድሕር ዘይትውና ንመን ኢልና ኢና ንሞተልኩም ብዘይ ሓደ ግዛዕ ዶ ይግዛዕ ይበሃል ብዘይ ሓደ ግዛዕ ዶ ሰብ ይግዛዕ ሓደ ግዛዕ ብኾንካ ሰብ እሺ ግዛዕማ ሓገዝ ዝበሃል ነገር የለን ድሕር ደጊ ተዘየለ ንስኹም 3 ሰዓት ባሕሪቱ ግዛዓይ ተጫኑ እሞ ከዓ አንጻርና አንጻር መንግስትናን አንጻር ህዝብናን ለይትን ቀትርን ሸርሕታት እናሰርሐኩም ትውዕሉ ትሓድሩ ታይ ረብሓ ኣለኩም ታይ ትጠቕሙና ንዓና ንስኹም ምንም ከጠቕሙ የብልኩም እሺ ሓራይ ፅቡቕ እዩ ብዛዕባ ትናይ ኣብርሃምስ ንእሽለይ ንመስሓቅ ዝኾን እንታይ ጠቕሙና ወይ ሓወሃውና ከምዚ ቀቕልል ኣቢሉ ወሲሉ በቃ ማለት እዩ እንታይ እዩ ዝብል ንስኻስ ዘርኢ ዲኻ ተለቅሐኒ ኣብ ቀብረይ ዲኻ ተረኺብካ ተገለ ዝበሃል መሻላ ብሸምግልና ብምንታይ ትሕውነትና እሺ ጽምዶ ኤርትራን ትግራይን ንቐፅል ኢና ማለት እዩ እኛን የሚበትኑን ሰሜነኛ ሁለቱ ትግሬዎች ናቸው እመኑ ኦሮሞ አለ የሚበትነን እኛ ኦሮሞ ሀገር ይፈልጋል አሁንም እየሰራ ነው ኦሮሞ በጦርነት የምናሸንፈው ሁለቱ ትግሬ ግን ልታሸንፏችን ተጠናክረውን ቢመጡ ለሁለት ያሸንፉናል እዚኦም ዝስዕሩና ክልቲኦም ተጋርን ተተሓዋዊሮም እንቶም ካልኦት ተረፉ ግን ኣይስዕሩና እዮም ይዝብል ዘሎ ማለት እዩ ባይዞ ዘራይ መልቆ ይዘል ወዲ ቀሸይር ሰልጠነ እሺ هاي ترخيو زل سلطنه شي سلطنه تبل حداش تمصالا تا فيلم كان يفقر تكون تقليا موسل سلطنه تفتاو تكشودا ابزي سلمنتاي اتي زولو انت ايلنا ناي سلطنه كو بعلنا بلعل زقنابرنا يخوينو ماشي اندبيتي ارست سلطنه مسمخانس مناربات مسلطنس متححازي هلوا ذا فيلم ስለዚህ ሓዳሽ ፊልም ያትመጽ ዘላ ዶን በላዛ ጉዳይ ወይስ ሓዳሽ አጀንዳ ያትመጽ ዘላ ንስኻ እሺ ሓዳሽ ታያትኸውን ትኽእል እስኪ አንሰምዓይና ሽዱሽ ዓመት ተመሪዕኻ ኢትዮጵያ ሰበይትኻ በላ ኣነ ተመራዓኹ ንስኻ ተመሪዕኻ ኣብ ዩቲዩብ ዓቢ ቪድዮ ሰሪሕካ እስካብሎ ማዓንቲ ውላድ ይብልካ ሰበይትኻ በላ ዝፍለጥ ነገር የለን ንበይና ሃብታ ገዛህታ ዓሽብካ ቡና ሰታኻ ከም ሓራስ ሰበይቲ ትልፍልፍ ትውዕል በቃ መንቀሽቀሽ ኩስቶ ምስ ኩስቶ ተፈቲሑ ناي نشي قد عليك ترخون عجنا حنا دحان قنا خالي زقوها تبلكا ننشو بنشو يتمص الناس كي نشو مصيلو غازيطا CNN حبشان تكون نشو نحنا خاطاينا مالتي نيفر انا CNN ايكونكو BBC ايكونكو بايسو امون تامناي طعنا هبلي يلزاتو شدن رياكت سوان SR1 بقى خوينو بدلاكينا يقرتا نعيسي بابا مجمرتا ماما تريد دخيل هذا فيديو ماما ماما ماذا يصغي مسكين بقى قد تلفون قلت زيت جولي لخ ماما يقرأ حدا كده اللي ماما قد أنا بزيم اللي يزوري بس ذكاء يا خلني ماما I know حجي أدي خمتها I know حجي أدي متها أجيب باكني ماما اوكي مالت بتعم زحزن نغري مالتيو سويت زغونت قلعيا بتعم دس زبل صوتات صوت كل سبر ابز عالم زي بقى خنبر انتلو بزح ناي وعلو زغونه
ፀገም የጓንፎ ግን ተሓደ ነገር ብዙሓት ሰባት ዘይንፈልጦ ነገር እንታይ መስልኩም በቃ መብዛሕተና ንስሕቶ ነገር ኣሎ ንኸይድ እሞ ተስፋ ንቆርጽ ማዓዘ ዝኾነ ነገር ምስኮነና ወይ ከዓ ክዕቅበና ይብል ማለት እዩ ሽዑ ግን እመኑኒ ኣብ ዝኾነ ታሪክ ነይሩ እንታይ እናበልኩ ነይረ ዝኾነ መጽሓፍ እንዳንበብኩ እንዳሃለኹ ሓደ መንእሰይሲ ወርቂ ተዋሂብዎ ድሓር ክልተ ዕፅፍ ንዑ ሂቦሞ ሓደ ኢድካ ኣነሳቶም ወሲዶም ዞም ክልተ ሰባት ካልኦት ዝተረፉ እሞ ኣይ ከማኻትኩም ተሓደ ኣኽለኒ እዩ ምክንያቱ ናብቲ ዓወተይስ ቀሪበ ኢሎም ኖ ከምኡ ይበሃልን ዝተዋሃበካ ሲልካ ኢኻ ትቕበል ናብ ዓወትካ ብዝቐረብካ ቁፅሪ ፈተናታት ብጣዕሚ እንዳሓየሉ እዮም ዝመፁ ሶ ሓዞደ ኣይሎም ሂቦሞ ይብል ኦኬ ናብ ዓወት እንዳቀረብና ብዝመፃና ቁፅሪ ቶም ፈተናታትና ቶም ንሕና ዓርስና ናይ ምርካብ ክእለታት በዲና ክንወፅእ እንተለና እዮም ባይዘ ከምዚ ይስዕሩና ማለት እዩ ሲልቫና ኣብ ምንታይ ስቴጅ ትርከብ ዓርሳ ምርካብ ዓርሳ ክትረክብ እያ ግን ክሳብ ትረክብ እንታይ ኣሎ መሲልኩም ሓደ ግዜ ሰብ እንዲና ንሕና ኣጆኻ ዝብል ቃልስ ክንሰምዖ እንደሊ ሪፒት ተገይሩስ ኣብዚ ናይ ማይንድና እንታይ ዝበሃል ብፍሪኩዌንሲ መልክዕ ብድምፂ ሞገድ ማዕበል ከኣትወና ኣለዎ ንፈልጥ ኢና እኮ ኣጆኻ ስለዝተባሃልና ጨዋዳና ይውጥር ማለት ኣይኮነን ግን ኣእምሮና ብኡ መጠን ይብርትዕ እሞ ንጨዋዳታትና ሬዲ ይገብሮም ዛስዋይ ሲልቫና ኣብዚ ጉዳይ እዚኣ ዘላ ኣብቲ ጎና ዘለኹም ሰባት ነዛ ስዊት ቆልዓ እዚኣ ማለት እዩ ብዝተኻእለኩም መጠን ናይ ባዕልኻትኩም ትሪትመንት ብምግባር ትሪት ተትገብርዋ ብጣዕሚ ተትርፍዎ ነገር ብዙሕ እዩ ብጣዕሚ ደስ ባህሊት ቆልዓ መፅእ ተፃዋቲት ሰሓቂት እያ ኦኬ ኣጆኺ ትመሮ እዩ ዛና ዘርደ ይበልዎ ብዛዕባ ጥራይ ኣይኮነን ብዛዕባ ዝበዛሕና ሓበሻ እዩ ብዛዕባ ዝበዝሑ ናይ ሓበሻ ወለዲ ማለት እዩ ምውላድና ፅቡቅ እዩ ቆልዑ ንወልድ ኣለና ፅቡቅ ነገር እዩ ሰናይ ነገር እዩ ግን እንታይ ዓይነት ቆልዑ ኢና ንዕቢ ዘለና ጥዕና ዘለዎም ቆልዑ ኢና ንዕቢ ዘለና ወይስ ብወለዶም ኣዝዮም ዝሓፍሩ ንቁልዕነቶም ክዝክርዎ ከለዉ ዝተበደሉ ዝመስሎም ጥራይ ከዓ ዘይኮነስ ናይ ብሓቂ ዝተበደሉ ኢና ንዕቢ ዘለና ስለዚ ኩሉና ወለድስ ሕጂ ንዓ መፅያ ሳት ዛረብ ስለ ዘላ ንዓ ሙቃስ ሕንቃቐ እዩ ከምኡ ይበሃልኒ ንወለድኻ ገለገለ ዘይኮነስ እንታይ ኢኹም ትወስዱ ዘሎ እቶም ዝተበደሉ ሮማይ ተበዲሎም እዮም ክምለስ ኣይከኣልኒ ክሓዊሉ ዝኽእሉ ክድሕንሉ ዝኽእሉ ባይታ እዩ ክፍጠረሎም ዘለዎ ኤግዛክትሊ ንስኽ ትኽክል ኢኸ ማለት እዩ ማለት ዝተበደለ ትበደል ተመሊስካ ክትደግሞ እንተዘይኮይንካ ክትምልሶ ኣይትኽእልን ኢኻ ግን ክትክሕሶ ተካሓሶ ትኽእል ኢኻ እዚ ከዓ ክኸውን ዘለዎ ሓደ መምሃሪ ካልኦት እውን ፅቡቅ እዩ ካልኣይ ከዓ ዝወሊድካ ሓበሻ ቆልዓ ብዕድል ይዓቢል እዩ ደራቢካ ዝኸይደ መወዳእቱ ይወልደካ ይፅገሞ ምትፀገሞ ነዲኡ ወይ ንሓጉእ ገለገዲፉካ ይኸይድ ንሳ እያ ብመከራ ትዕብየካ ወይ ንሓትኖ ማለት እዩ ገንዘብ ይለኣኽልካ ካብ ወፃእ እዚ ልሙዳት ዝነበረ ተዓባብያታት ብፍላይ ሪፒቲቲቭ ዝኾነ ፓተርን ማለት እዩ ገንዘብ ካብ ወፃእ ይለኣኽላ ንሓጉሃ ወይ ሓትኖኻ ንሳ ከዓ ይዕብየ ኣለኹ ነቲ ቆልዓ ረእዮ ኣሎ ገሌላ ፎቶ ዝኾነ ተርኢ ብድሕሪኡ ግን መዓት ሃስያታት ይወርደካ ንስኻ ብድሕሪኡ ዋላ ዞም ወለድኻ መፅኦም ሰኣቶም ዝኹለ ገይሮም ልካ ነገር ኣይርደእካን ትዘይብለካን ዝኹሉ ነገር ኣሎ ስለዚ ዝሓፍትና እውን ትብሎ ዘላ ነገር ናይ ኩላህና ክምከር ዝግባእ ምክሪ ንኹሉ እዩ ፅቡቅ ዝኾነ ምክሪ እዩ ማለት እዩ ምውላድ ዝፅላእ ነገር ኣይኮነን ብፈጣሪ ምዕባይ እውን ከምኡ ዝፅላእ ነገር ኣይኮነን ኣዶ እውን ትዕብና ሓጎ እውን ትዕቢያ ግን ተዋና ሽግር ኮይኑ ዘሎ ሕጂ ፍቅሪ ወላዲ ዝበሃል ነገር ኣሎ ፍቅሪ ወላዲ ዘይረኸበ ውሉድ ድማ ንእሽለ ይኸብዶ እዩ ንኽብድሆ ነቲ ዓለም እዚ ምክንያቱ እዚ ዓለም እዚ ተኣሳሲሩ ዘሎ ብፍቅሪ ዝበሃል ገመድ ስለ ዝኾነ ናይ ሎም ዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ክሳብ መወዳእታ መደብ ኢኹም ተኸታተልኩም ሽደን ሪኣክትስ ዋን ንስኻትኩም ከዓ ክቡራትን ፍትዋትን ተዓዘብተይ ሳብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ምግባርኩም ኣይትርስዑን ኢኹም እርግፀኛ እየ ጥዑም ቪድዮ ከም ዝነበረ ኮሜንት ብምፅሓፍ ድማ ናብቲ ናይ ቀፃላይ ዘሎ ናይ ሽልማት ሕፀ ማለት ወይ ከዓ ኖሚኔሽን ወይ ከዓ ኖሚኔት ዝገበሮም ሕፁያት ገለ ዘቕርቦም ካንዲዴትስ ኣባላት ንኽትኮኑ ርእይቶ ብምፅሓፍ ተዓወቱ ዝኽብለኩም እየ ዝደሊ ቻው ንሕና ቀንዲታ ልዋም ቅነ ጉድ ላይት ንሕና ሕድርታ ሓዋት ኢማንስቱ እዩ